أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. التشبيه. التشبيه الدلالة على مشاركة أمر لأمر في معنى. والمراد هاهنا ما لم تكن على وجه الاستعارة التحقيقية والاستعارة بالكناية والتجريد دەيدۇ. بۇ بىر تەشبىھنىڭكى بابىدۇر. يەنى تەشبىھنىڭكى پەسلىدۇر دەيدۇ. تەشبىھ دېگەن نېمە دېسە، تەشبىھ ئۇقتۇرغانلىقتۇر، بىر نەرسىنىڭ يەنە بىر نەرسىگە ئورتاق بولغانلىقىنى مەنىدە. يەنى مەنىدە بىر نەرسە يەنە بىر نەرسىگە نېمە ئىكەن؟ ئورتاقكەن دېگەن گەپ. تەشبىھ، يەنى ئوخشاتتى دېگەن گەپ دەيدۇ ئەمدى. ئەمدى بىز مەتن تەلخىسىدىكى ئىلمۇل بايان دېگەن ئىككىنچى پەنگە كەلگەنتۇق. مانا ئالدىنقى دەرسىمىزدە بىر دەرس ئوقۇدۇق. بۇ دەرستە ئىلىم بايان دېگەن نېمە؟ ئۇنىڭدىن كېيىن ئىلىم بايان قانچە نەرسىنىڭكى ئۈستىدە توختىلىدۇ دېگەن مەزمۇندا ئالدىنقى دەرسىمىزدە دەپ ئۆتتۇق. ئەمدى ئىلىم بايان، بۇ ھېلىقى بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى كۆڭلىدىكى پىكىرنى، نەرسىنىڭكى ئۆزىنى مانا ئىپادىلەشتە ئۇنىڭكى يوللىرى ھەر خىل بولىدۇ. ھەر خىل يول بولۇپ، ھەر خىل بولۇشى شۇ لەپزىنىڭكى شۇ مەنىنى ئۇقتۇرۇشتا، بىلدۈرۈشتە ھەر خىل نېمە بار؟ يوللار بار. شۇ يوللارنى ئىشلىتىش ئارقىلىق بىر ئادەم ئۆزىنىڭ كۆڭلىدىكىنى ئىپادىلەپ، ئاشۇنداق دېگەن بولسا، ئۇنى بىلىدىغان، ئاشۇنداق بىر قابىلىيەت بولغان بولسا، بىز بۇنى نېمە دەيدىكەنمىز؟ ئۇنى ئىلىم بايان دەيمىز دېدۇق. ئەمدى ئۇنداق بولغاندىكىن، ھېلىقى بىر قانچە يولنىڭكى ھېلىقى مەنىنى ئۇقتۇرىدىغان ئوخشىمايدۇ دېدۇق. ئوخشىماسلىقى نېمىشقا؟ چۈنكى لەپزىي مەنىنى ئۇقتۇرىدۇ. ئۇقتۇرغان ۋاقتىمىزدا ئەنە ھەممىسى بىر لەپزى بار، بەزى لەپزى بار. ئۇ لەپزىنىڭكى ھەممىسى بىراقلا شۇ بىلەن ھەممىنى ئۇقتۇرىدۇ. بۇنى مۇتابىقەت دەيمىز. يەنە بىر لەپزى بار. شۇ لەپزىنى ئىشلىتىش ئارقىلىق شۇ لەپزىنىڭكى ئاش مەنىسى ئۆز ئىچىگە ئالغان. يەنى تەزەممۇن، ئۇنىڭ پارچە بولۇپ، مۇرەككەپ بولۇپ، ئۇنىڭ ئىچىدىكى بىر پارچىنى بىلدۈرىدىغان بىر نېمىلەر، لەپزىلەر بار. بۇنداق بىر ئىشلىتىدىغان ئىش بار. يەنە بىر لەپزى بار. بۇ لەپزىنىڭكى ئۆزى، مانا، ئۇ مەنى ئىشلىتىمىز ئۇ لەپزىنى، ئەمما ئۇنىڭكى لەپزىسى شۇ مەنى لەپزى بولغان، ئاشۇ مەنىنى ماۋزۇ بىلەن ئۇقتۇرماستىن، ئۇنىڭغا لازىم بولغان يەنە بىر نەرسە بىلدۈرىدۇ. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئىلتىزام دەيمىز دەپ ئولتۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق ئۈچ قىسىم بولىدۇ دېدۇق. دېمەك، بۇ يەردە ئاساسىي ئىلىم بايان تەتقىق قىلغان نەرسە نېمە ئىكەن؟ ئىلىم باياندا مۇتابىقەتنىڭ گېپىنى قىلمايدىكەنمىز. شۇنداقمۇ؟ ھېلىقى مۇتابىقەت. يەنى لەپزىنىڭكى ئومۇمىي مەنانىڭ ئۆزىنى ھەممىنى بىۋاسىتە، ھەممىنى بىراقلا بىلدۈرىدىغان ئۇنىڭ گېپىنى قىلمايمىز. چۈنكى بىر ئادەم بىر تىلنى بىلمىسە، بىر گەپنى بىلمىسە، ئۇ ئادەم ما بىلدىمۇ دېگەن ھاجىتى يوق. ئۇنىڭ ئۈستىگە بۇ گەپنى قىلمايمىز. ئۇنى بىلگەن ئادەم، بۇ كىتابنى ئوقۇغان ئادەم، مەسىلەن، ئەرەب بولمىسا، ئوشۇ ئەرەب تىلىنىڭكى لۇغەتنى بىلىدۇ، نەھۋىنى بىلىدۇ، سەرپ بىلىپ، ئانى ئوقۇيدىغان گەپ. بۇنى ھەممە ئادەم ئەرەبچە ما گەپ مانى بىلدۈرىدۇ، ما مانى بىلدۈرىدۇ دەپ بولغان گەپ. ئۇ تۈگىدى، بۇ كىتاب بۇنى گېپىنى قىلمايدۇ. ئىككىنچىسى، مانا دالالەت ئەقلىي بولىدۇ دېگەن بىر نەرسە بار. دالالەت تەزەممۇنما ئۇنى بىر ئازراق دەپ قويىدىغان گەپ. ئەمما دالالىتى ئىلتىزام دەيدىغان، لازىم، مەلزۇم دەيدىغان گەپ بار. مۇشۇنىڭ ئوتتۇرىسىدا نېمە قىلىمىز؟ توختايمىز دېدۇق. نېمىشقا بۇنىڭ ئۈستىدە توختايدۇ؟ چۈنكى لازىم، مەلزۇم بولغاندىكىن، بىر نەرسە زىكىر قىلىش ئارقىلىق ئۇنىڭكى يا لازىمىنى يا مەلزۇمىنى ئىرادە قىلغان ۋاقتىمىزدا، بۇنداق بىر ئۇ ھېلىقى ئىرادە قىلىپ ئۇقتۇرۇش بىر نەرسىنىڭ ئۆزى لازىم، مەلزۇم ئۇقتۇرۇش ئوخشىمايدۇ. بەزىلەر بەك لازىم دەپ بولغۇچە ئۇقتۇرىدۇ، ما كېلىپ قالغان گەپ. يەنە بەزىلەر سەل نورمال، يەنە بەزىلەر نورمال. بۇ ئېتىبار بىلەن بىز بۇ ئىلىم باياندا مانا مۇشۇ ئىلتىزامنىڭكى ئۈستىدە گەپ قىلىمىز دېدۇق. بۇ ئىلتىزامنى ئۈستىدە گەپ قىلغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن، لەپزىنىڭكى ئۆزى بىر مەنىنى ئۇقتۇرۇشتا، بىر مەنىنى ئۇقتۇرۇش قانداق بولىدۇ؟ ھەقىقىي مەنە ئۇ مۇتابىقەت بولدى. ئەگەر ھەقىقىي مەنە بىلدۈرمەي لازىمدىن ئىبارەت بولغان يەنە بىر مەنە بىلدۈرگەن بولسا، لازىم مەلزۇم بولغان بولدى، ئىلتىزام بولدى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن بىز ئايەردە نېمە دېدى؟ لەپزىنىڭكى ئۆزىنى ئىرادە قىلمايمىز، ئۇنى باشقا بىر مەنىنى ئىرادە قىلىمىز دەيدىغان بولساق، ئۇ مەجاز بولغان بولدى. ئۇنى نېمە دەيدىغان بولدۇق؟ مەجاز دەيدىغان بولدۇق. ئەگەر ئۇنىڭدا قەرىنە بولماي، مەۋزۇئۇ لەھ بولغان مەنىنىڭكى غەيرىنى ئىرادە قىلىمىز دېگەنگە مەنە نېمە يوقكەن؟ ۋە قەرىنە يوقكەن. ئۇنى كىنايە دەيدىغان بولدۇق. كىنايە دېگەن بولغاندىن كېيىن بۇ ھېلىقى تەشبىھمۇ مەجازنىڭ بىر قاتارىدا، تەشبىھ مەجازنىڭ قاتارىدا بولدى دېدۇق. دېگەندىن كېيىن ھازىر ئەمدى ئۈچ نەرسىگە مۇجەسسەملەشتىما؟ مۇجەسسەملەشكەندىن كېيىن بىز ھازىر مانا ئالدى بىلەن مانا مەجازنى كىنايىنىڭكى نېمىنى، كىنايىنىڭ بېشىدا گەپ قىلىمىز. تەشبىھ مەجازنىڭ بىر قىسمى. ئۇنداق بولغاندىكىن ئالدى بىلەن تەشبىھنىڭ گېپىنى قىلىمىز. تەشبىھ تۈگىگەندىكىن مەجازنىڭ، مەجاز تۈگىگەندىكىن كىنايىنىڭ گېپىنى قىلىمىز. شۇنىڭ بىلەن ئىلىم بايان تۈگەيدۇ دېدى. دېگەندىكىن شۇڭا ھازىر نېمىنى كەلتۈردى ھازىر مۇسەننىپ؟ تەشبىھنىڭ گېپىنى قىلىشچۇ، مانا مۇشۇ. تەشبىھ دېگەن نېمە دېگەن گەپ؟ مانا تەشبىھ دېگەن بۇ سۇلاسى مۇجەررەدتىكى شەبەھە يەشبۇ شىبھ ياكى شەبىھە يەشبەھۇ شىبھدىن چىققان بىر نېمە ئۇ سۇلاسى مۇجەررەدنىڭكى بۇ سۇلاسى مەزىدنىڭكى نېمىسى ئۇ مەسدىرى. پەئەلە يۇپائىلۇ بابىدىن چىققان بىر پېئىلنىڭكى مەسدىرى بولۇپ، شەببەھە يۇشەببىھۇ. شەبىھە يەشبەھۇ ئوخشىدى دېگەن گەپ، ئوخشاپ قالدى دېگەن گەپ. شەببەھە يۇشەببىھۇ نېمە ئوخشاتتى دېگەن گەپ بولىدۇ. ئوخشاتتى دېگەن گەپ، يەنى ما نەرسىنى ما نەرسىگە نېمە قىلدى؟ ئوخشاتتى. نېمە ئۈچۈن ئوخشىتىدۇ؟ چۈنكى ما نەرسە ما نەرسە ئىككىسىنىڭ ئوخشايدىغان بىر ئالاقە بار. مۇشۇ يەردە ئوخشاپ قالدى، شۇڭا قاراپ قالسا، ھوي، ئوخشاپ قالدى مانا دەيمىز. بۇ نېمە؟ لۇغەت مەنىسى. مانا لۇغەت مەنىسىچۇ ئەرەب تىلىدا مانا مۇشۇ. ئەمما ئىستىلاھ مەنىسىچۇ؟ تەشبىھ دەپ ئىلىم باياننىكى، ئۆلىمالىرىنىڭكى نەزىرىدە تەشبىھ دېسە نېمە دەيمىز؟ دېسە، تەشبىھ، مانا بىر ئىشنىڭكى يەنە بىر، بىر نەرسىنىڭ يەنە بىر نەرسە ئورتاق بولۇشىدۇر. نېمىدە؟ بىر مەنادا. مەسىلەن، زەيد يولۋاستۇر دېدۇق. نېمە دېدۇق؟ ياكى زەيد يولۋاسقا ئوخشاشتۇر دېدۇق. زەيدنى يولۋاسقا ئوخشاتتۇق. نېمىشقا ئوخشىتىمىز؟ يولۋاسقا ئوخشىتىمىز، ئوخشىتىشىمىزدا بۇ يەردە ئاز يولۋاسقا ئوخشاش تۆت پۇتلۇق، ئۇنىڭ تۈكى بار بەدىنى دېمەكچى ئەمەس. ئۇنىڭكى ئىچىدىكى مەلۇم بىر مەنى بار. ئۇ نېمە؟ يولۋاسنىڭ ئۆزى باتۇرتى، جاسارەتلىكتى، قورقمايتتى. ئانداق بولغاندىكىن ما ئىنساننىڭكى يولۋاسقا ئوخشىشى ھەممە تەرەپتىن ئەمەس، شۇ تەرەپتىن بولغان باتۇرلۇق دېگەن مەنى نېمە بولدى؟ مانا ئورتاق بولدى. شۇ مۇشۇنداق ئوخشاتقان نەرسە نېمە دەيمىز ئىكەنمىز ئۇنى؟ تەشبىھ شۇ دەيدىكەنمىز دەيدۇ. مانا مۇشۇنداق بولسا، ئۇنى نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ مانا ئىلىم باياندا تەشبىھ دەيدىكەنمىز. ئەمدى بىر نەرسىنى، يەنە بىر نەرسە، يەنە بىر نەرسىگە مەنىسىدە بىر ئورتاق بولۇپ قالغان بولسا، بۇنى تەشبىھ دەيدىغان بولدۇق. بۇ ئوخشىشنىكى بۇنداق ئوخشىشى ناھايىتى جىق. ئانداق بولغاندىكىن ما يەردە دەيدۇ مۇسەننىپ، ما يەردە مەقسەت، تەشبىھدىن بولغان مەقسەت نېمە مۇرادتۇر مۇشۇ ئورۇندا؟ يەنى ئىلىم بايان مۇشۇ يەردە تەشبىھدىن بولغان مۇراد، ئاندا بىر تەشبىھدۇركى، بولمىدى ئۇ تەشبىھ ئىستىئارە تەھقىقىيەنىڭكى يولىغا بىنائەن بولمىغان بىر تەشبىھ بار. ئەمما ئىستىئارە بىل كىنايە، ئىستىئارە بىل تەھقىق نېمە بار بۇ يەردە؟ تەشبىھ بار. تەشبىھ بار تۇرۇپ، ئاندىن كېيىن بۇ يەردە تەشبىھ بار. ئەمما بۇنى نېمە دەيمىز؟ ئىستىئارە بىل تەھقىقىيە دەيمىز. بۇ يەردە تەشبىھدىن ئىستىئارە تەھقىقىيە بولمىغان بىر نېمە بولىدۇ ئۇ؟ تەشبىھچۇ بولغان بولىدۇ. تەشبىھ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ نېمە بولدى بۇ؟ ئۇ چاغنىڭ بۇنى بىز تەشبىھنى قاتارىدا دېمەي، كىنايىنى قاتارىدا دەۋاتىمىز. مەسىلەن، نېمە دەپتۇ؟ مەسىلەن، رەئەيتۇ ئەسەدەن يەتەكەللەمۇ دەپتۇ. كۆردۈم مەن گەپ قىلىۋاتقان يولۋاسنى دەپتۇ. مۇشۇ يەردە بۇ نېمە دەيمىز؟ ئىستىئارە تەھقىقىي دەيمىز. يەنى ئىستىئارە دېگەن نېمە دېگەن گەپ؟ تۆۋەندە كېلىدۇ. ئۆتنى ئالدى. ئۆتنىكى ئالدى، ئىستىئارىگە ئۆتنى يېپىپ تۇرۇش دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن تەھقىقىي دېگەن ئەمەلىيەتتە راست ئىستىئارە نېمە قىلغان؟ مانا بۇنى نېمە قىلغان؟ ئۇنى ئۆتنى ئالغان دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە ئەمدى كۆردۈم مەن يولۋاسنى گەپ قىلىۋاتىدۇ دېگەن گەپ. يولۋاس دېگەن گەپنى بىز ھايۋانغا ئىشلىتىدىغان تەلەپپۇزنى زەيد دېگەن ئىنسانغا ئىشلىتىشكە ئۆتنى ئالدۇق. نېمە ئۇ؟ ئۆتنى ئالدۇق. چۈنكى يولۋاس گەپ قىلامدا؟ گەپ قىلمايدۇ. گەپ قىلمىغاندىكىن يەتىكەنلەرمۇ قاراپ، ھوي. ئەمدى يەتىكەنلەر كەلگەن ۋاقىت تۇرغۇزىدىغان، ئۇ چاغدا يولۋاس كۆردۈم دېسە، بۇ نورمال، بۇ ھەقىقىي گەپ. ئەمما گەپ قىلىۋاتقان بىر يولۋاس كۆردۈم دېسە، ۋاي، بۇ نېمە دەيدۇ دەپ، ئاندىن كېيىن، ھە، بۇ ئادەمنى دەپتۇ دەيمىز. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ يەردە زەيدنى نېمىگە ئوخشاتتۇق؟ يولۋاسقا ئوخشاتتۇق. نېمىدە؟ باتۇرلۇقتا. ئۇنداق بولغاندىكىن زەيد مۇشەببە، يولۋاس مۇشەببەھۇن بىھى بولچۇ بولدى. ئىستىئارە دېگەن گەپ، نېمە دېگەن گەپ؟ يەنى مۇشەببەھنىڭكى لەپزىنى چۈشۈرۈپ، مۇشەببەھۇن بىھىنىڭكى لەپزىنى ئەكىرىپ، بۇنىڭدىن مۇشەببەھۇن بىھىدىن مۇشەببەھۇن بىھىنى ئىرادە قىلماي، ئۇنى مۇشەببەھنى ئىرادە قىلىمىز. مۇشەببەھنى ئىرادە قىلىشىمىزدا، چۈنكى ئۇنىڭكى يېنىدا، ئەسەدنىڭ يېنى دەيلى، ئۇنى ئاۋۇ ھەقىقىي مەنىسى بولغان ھايۋاننى ئىرادە قىلىپ توسىدىغان بىر نەرسە بار. ئۇ كىم ئۇ؟ نېمە ئۇ، نېمە ئۇ؟ يەتەكەلەم. چۈنكى يولۋاس گەپ قىلمايدۇ. ئىنسان گەپ قىلىدۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇنداق تەشبىھ بولغان بولسا، ئۇ چاغدا بىز نېمە دەيتتۇق ئۇنى؟ ئىستىئارە تەھقىقىيە دەيتتۇق. ئەمما بۇنىڭ تەشبىھى بار ئەنە. بۇنى بۇ يەردە شۇ، بىز بۇ يەردە بۇ گەپنى قىلمايمىز. تەشبىھ دېگەن ۋاقىتتا ئىستىئارىنىڭ گېپىنى قىلمايمىز، ئىستىئارە تەھقىقىينىڭ. بۇنى شۇ دەيدۇ ئەمدى. مىسال، يەنە مۇشۇ ئورۇندا ئانداق بىر تەشبىھ بولمىدى. ئىستىئارە تەھقىقىينىڭ يولىغا بىنائەن بولغان تەشبىھ مۇراد ئەمەس. تەشبىھ دېگەندىن. بۇنى گېپىنى قىلمايمىز، ئىستىئارە. يەنە بىرسى ئاندىن كېيىن ئىستىئارە بىل كىنايىنىڭكى يولىغا بىنائەن بولغان تەشبىھنىڭ گېپىنى قىلمايمىز ما يەردە. بۇ مۇراد ئەمەس. ئىستىئارە بىل كىنايە. ئىستىئارە بىل كىنايە دېگەن نېمە مەسىلەن؟ ئەنشەبەتىل مەنىيەتۇ ئەزپارىھا دەپتۇ. بۇ ھەممە يەر جىق مىسال بۇ، ھەممە يەردە كۆرسىتىدىغان. نېمە دېگەن گەپ بۇ؟ ئۆلۈم ئۆزىنىڭكى تىرماقلىرىنى قادىدى دەپتۇ. مەنىيەت دېگەنىم ئۆلۈم. ئەزپار دېگەنمە تىرماق، ئادەمنىڭ تىرماقى. يەنى ئۆلۈم ئۆزىنىڭكى تىرماقلىرىنى نېمە قىلدى؟ قادىدى دەپتۇ. ئۆزىنى كىمگە؟ ئۆلتۈرمەكچى بولغان ئادەمگە. ئۆلتۈرمەكچى بولغان ئادەمگە ما ئۆلۈم ئۆزىنىڭ تىرماقلىرىنى كانايدا ئېپلا مۇشۇنداق ئۆلتۈرۈپتۇ دېگەن گەپ بولىدۇ. ئۆلتۈرۈپ دېگەن بولغاندىكىن، بۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئىستىئارە بىل كىنايە. ئەمما بۇنىڭدا لەپزىي ئىستىئارە ئېلىش بار. لېكىن ئۇ مەخپىي دەيدۇ. قانداق؟ ما يەردە ئۆلۈمنىڭ ئۆزىنى نېمىگە ئوخشاتتى؟ مۇشۇنداق بىر ھايۋانغا ئوخشاتتى. ھايۋان مۇپتەرىسقا. مۇشۇنداق نېمىسى بار، تىرمىقى بار. مۇشۇنداق بىر ھايۋانغا ئوخشاتتى. مەسىلەن، يولۋاسقا دەيلى ياكى شۇنداق ۋەھشىي ھايۋانغا. ئۇ ۋەھشىي ھايۋاننىڭكى يەيدىغان گۆشخور ھايۋاننىڭكى تىرمىقىلا يەيدۇ، تۇتۇپ. بۇ ئۆلۈم ئاشۇنىڭغا ئوخشايدۇ. يەنى ئىلىم ھايۋاننىڭ ئۆزى قانداقكى باشقا ھايۋاننى تۇتقان ۋاقتىدا كاپپا تۇتۇپ، قويۇپ بەرمەي ئۆلتۈرۈپ ئاشتاق قىلغان دەپ، ما ئۆلۈمنىڭ ئۆزى شۇ كەلگەن ۋاقىتتا كاپپا تۇتۇپ ھېچقانداقچۇ مىدىراتمايلا ئۆلتۈرۈپ يوق قىلىۋاتىدۇ دېگەن گەپ. مەن مۇشۇ تەرەپتىن ئانىچۇ ئوخشاتقان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە ئەمدى، بۇ يەردە ئىستىئارە بىل كىنايە دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ يەردە ئۆلۈمدىن بولغان ئىبارەت بولغان مۇشەببەھ، بۇ يەردە مەزكۇر، ئەمما مۇشەببەھ بىھ بولغان ھېلىقى نېمە، مۇشەببەھ بىھ بولغان ھېلىقى يولۋاس دەيلى ھايۋان. بۇ نېمە؟ مەھزۇپ. ئەمما مۇشەببەھ بىھنىڭكى لاۋازىملىرى بولغان تىرماق. تىرماقنىڭكى ئۆزىنى، مەسىلەن، ئۆلۈم ئۆزىنىڭكى تىرمىقىنى مانا نېمە قىلدى؟ قادىدى دېسەك، ئۇ چاغدا ئۆلۈمنىڭ تىرمىقى بارمۇ؟ تىرمىقى يوق. ئۇندا ئۇ مۇشەببەھ بىھ بولغان، ھېلىقى ھايۋانى مۇپتەرىسنىڭكى بۇغا لازىم بولغان ئانى مۇشەببەھكە نېمە قىلدۇق؟ بۇنىڭغا ئۇنى ئىسپاتلىدۇق. ئىسپاتلىغاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ بۇ يەردە تەشبىھ بولدى ئەنە. تەشبىھ بولدى، بۇ ئىستىئارە بىل كىنايە بولدى. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز بۇنى تەشبىھ بولغان بولسىمۇ، بىز تەشبىھنىڭكى گېپىدە بۇ گەپنى قىلمايمىز. بۇ گەپنى بۇ يەردە دېمەيمىز. دەيدۇ ئەمدى. ۋەيلا تەشبىھدىن بولغان مۇراد بۇ ئورۇندا ئانداق بىر نېمە بولمىدى، تەجرىد يولىغا بىنائەن بولمىدى. يەنى تەجرىد دەيدىغان نېمىنى، كىنايىنىڭكى بىر قىسمى بار. يالىڭاچلاش دەپ نېمە قىلىدىغان، ئاتايدىغان. بۇ قانداق گەپ؟ يالىڭاچلاش دېگەن گەپ، مەسىلەن، مىسالدا، لەقىتۇ مىن ئەسەدىن، نېمە؟ لەقىتۇ مىن زەيدىن ئەسەدەن دەپتۇ. مەن ئۇچقاچتىم مەن، مانا نېمىدىن، زەيدتىن بىر يولۋاس ئۇچقاچتىم دەپتۇ. زەيدتىن بىر يولۋاس ئۇچقاچتىم. بۇ يەردە ئەسلى زەيد يولۋاسقا ئوخشايدىغان بىر زەيدكە ئوخشاش نېمە ئۇچقاچتىم دېگەن گەپ. شۇنداقمۇ ئەمدى؟ زەيدنى مۇشەببەگە، مۇشەببە بىھ بولغان يولۋاسقا نېمە قىلغان گەپ، ئوخشىتىدىغان گەپ. بۇ يەردە تەشبىھ بار. لېكىن بۇ تەشبىھنىڭ ئۆزى قانداق قىلىپ بۇ يەردە؟ ئاۋۇ مۇشەببەھ بولغان نەرسە تېخىمۇ مۇبالىغە قىلىپ، گويا مۇشەببەھ بىھ بولغان نەرسىنىڭ ئۆزى مۇشەببەھنىڭ پارچىسى دەپ، مۇشۇنداق خىيال قىلىپ ئۇنى يالىڭاچ قىلىپ ئانىڭدىن، ئۇنى ئىسپاتلاپ، گويا زەيدتىن بىر يولۋاسقا ئۇچقاچتىم دېگەن، يولۋاس زەيدنىڭكى بىر پارچىسى يولۋاس باركەن ئىچىدە، شۇ نەرسە ئۇچقاچتىم دەپ، گويا مۇشەببەھنىڭكى ئەسلى مۇشەببەھ تۆۋەن، مۇشەببەھ بىھ ئەڭ يۇقىرى بولىدۇ. ئوخشاتقان نەرسە، چۈنكى مانا نەرسە ئانى ئوخشاتقان ۋاقتىدا مۇتەكەللىم مۇخاتەپ ھەممىنى بىلىدۇ. ئەمما مۇشەببەھ بىھچۇ، بۇنى سەل بىلمەيدۇ مۇشەببەھنى. مۇشەببەھ بەك بىلىدۇ. شۇڭا مانا نەرسە مانا ئوخشايدۇ دېگەنكىن، ھە، مانا ئوخشىتىدىغان نەرسە بىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ تەرەپتىن ئەسلى زەيدنى يولۋاسقا ئوخشاتقاندىكىن، زەيد باتۇرلۇقتا تۆۋەن، يولۋاسچۇ ئەڭ يۇقىرى بولغان بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ تەرەپتىن بۇ ئادەم گويا مۇشەببەھ بولغان زەيد ناخۇنىڭ ئۆزىنى مۇشەببەھ بىھنىڭكى ئۆزىدىنمۇ ئۇنى چىقىرىپ، ھەتتا مۇشەببەھ بىھى بولغان نەرسىنىڭ ئۆزىنى مۇشەببەھنىڭكى بىر پارچىسى قىلىۋاتقان گەپ. يولۋاستىن ئۈستۈن نېمە بۇ؟ باتۇر دەپ. مانا بۇ نېمە بولىدۇ؟ تەجرىد دەپچۇ ئاتىلىدۇ. مۇجەررەد، يالىڭاچ قىلغان نېمە؟ ئىستىئارە دەپ. بىز بۇنىڭكى گېپىنى ما تەشبىھ بابىدا قىلمايمىز. بۇنىڭ گېپىنى نەدە قىلىمىز؟ كىنايىنىڭ، يەنى ماجاز بابىدا قىلىمىز. دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن تەشبىھ دېگەن مۇشۇ بولدى. تەشبىھدە نېمە توغرۇلۇق ئوخشاشنىڭ ھەممىنى ئىرادە قىلمايمىز تەشبىھنىڭ ئۆزىدە. تەشبىھنى ئىرادە قىلىدىغان بۇ نېمە بار؟ بىر تەرەپ بار. قىلمايدىغان بىر تەرەپ بار. قىلمايدىغان تەرەپ بۇ ئۈچ تەرەپ. تەشبىھنىڭ گېپىدە ما بابنىڭ ئۆزىدە. ئەمما بۇنىچۇ، كىنايىنى، مەجازنىڭ گېپىدە قىلىمىز. بۇ يەردە قىلىمىز، بۇ يەردە مۇشۇ تەشبىھنى قىلىمىز. بۇنى ئۇقۇپ قويۇڭ، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ گېپىمىزنىڭ ئىچىگە، تەشبىھنىڭ ئۆزىگە بىزنىڭكى زەيدۇن ئەسەدۇن دېگەن سۆزىمىزنىڭكى ئوخشىشىچۇ كىردى. زەيد يولۋاستۇر دېگەن گەپچۇ بۇ كىردى. چۈنكى زەيد يولۋاستۇر دېگەن گەپنىڭ ئۆزىدە ئىستىئارە تەھقىقىي ياكى ئىستىئارە بىل كىنايە ياكى تەجرىد دېگىلى بولمايدۇ. دېگىلى بولمىغاندىكىن بۇنى نېمە دەيمىز؟ تەشبىھنىڭ قاتارىغا كىردى بۇ. زەيد مۇشەببەھ، ئەسەدۇن نېمە؟ مۇشەببەھ بىھ. ئەمدى تەشبىھ تۆت نەرسە بار. مانا ئۇقۇپ قويساق بولىدۇ. بىرسى مۇشەببەھ، ئوخشىتىلغان نەرسە. ئىككىنچىسى، ئۇنىڭغا ئوخشىتىلغان نەرسە مۇشەببەھ بىھ، يەنى يولۋاس. ئۈچىنچىسى، مۇشەببەھ بىلەن مۇشەببەھ بىھنىڭ ئوتتۇرىغا كىرىدىغان تەشبىھ نېمىسى بار، ھەرپلىرى بار. مەسىلەن، مىسلى، كانە، نەھۋۇ. مەسىلەن، زەيدۇن كەل ئەسەد دېگەن گەپ. زەيدۇن مىسلى ئەسەد دېگەن گەپ. زەيد يولۋاسقا ئوخشاشتۇر دېگەن گەپ. بۇ تەشبىھنىڭ ئادەتلىرى دەيمىز. بۇ ئۈچ. يەنە بىرسى، مۇشەببەھ بىلەن مۇشەببەھ بىھنىڭ ئوتتۇرىسىدا جۇغلايدىغان بىر مەنادىكى بىر نەرسە بار. ۋەجھى شەبەھ دەيدۇ. يەنى بۇ يەردە ئوخشىتىدىغان يول. مۇشەببەھ، يەنى مۇشەببەھ، مۇشەببەھنىڭ ئىككىسى ئوخشىتىپ ئالاقە چاتىدىغان، مۇشۇ نېمە ئۇ؟ چاتىدىغان ھېلىقى چاتقۇچى ئالاقە دېگەن، بۇ چېتىپ تۇرغىنى. بۇ ئىككىسى ئالاقە نېمە؟ مانا ما نەرسە ئوخشىدى دەيمىز. بۇنى ۋەجھى شەبەھ دەيمىز. مۇشۇ تۆت نەرسىنىڭ ئۈستىدە ۋەجھى نېمىدە؟ تەشبىھ مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىدۇ. بۇنىڭ ئۈستىدە توختىلىدۇ، شۇ گەپنى قىلىدۇ. ۋە يەنە ئاللا تائالانىڭكى سۇممۇن بۇكمۇن ئۇميۇن فەھۇم لا يەئقىلۇن دېگەن گەپنىڭكى ئۆزىمۇ مەن تەشبىھنىڭ قاتارىغىچۇ كىرىدۇ دەيدۇ ئەمدى. مانا بۇ مۇناپىقلار نېمىدۇر؟ ئۇلار سۇمدۇر، گاستۇر. بۇكمۇن نېمىدۇر ئۇ؟ گەپ قىلالمايدىغاندۇر. يەنى قۇلىقى ئاڭلىمايدىغاندۇر. ئۇميۇن دېگەن نېمىدۇر؟ ئۇلار قارىغۇدۇر. دېدى ئاللا تائالا. ئۇنداق بولغاندىكىن مۇناپىقلارنىڭ ئۆزى گاس، يەنى گاس، نېمە؟ ئاڭلىمايدۇ. بۇكمۇن دېگەن سۆزلىيەلمەيدۇ. ئۇميۇن دېگەن نېمە؟ گەپنىچۇ، بىر نەرسە كۆرەلمەيدۇ. بۇ مۇناپىقلار دېدى. بۇ مۇناپىقلارنىڭ ئۆزى مۇشتاق دېدى. ئەمەلىيەتتە مۇناپىق شۇنداقما؟ ئۇنىڭ كۆزى بىزنىڭ كۆزىمىزنى بەك كۆرىدۇ. ئۇنىڭكى ئاغزى بىزنىڭ گېپىمىزنى بەك نېمە قىلىدۇ؟ مانا گەپ قىلىدۇ. ھەم ئۇ نەرسىنى نېمە قىلالايدۇ؟ سۆزلىيەلەيدۇ. ھەم كۆرەلەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنى نېمە دېمەكچى؟ سۇممۇ دېگەن ئەسلى لۇغەت مەنىسى نېمە قىلمايدىغان، مانا گەپ قىلالمايدىغان. بۇكمۇ دېگەن ئۇ، گەپ قىلالمايدىغان، گەپنىچۇ ئۇنى دېيەلمەيدىغان. با ھېلىقى قارىغۇچۇ، قۇلىقى، سۇممۇ دېگەن گەپنى ئاڭلىمايدىغان، بۇكمۇ گەپنى قىلالمايدىغان، كۆزى ئاڭلىمايدىغان دېگەن گەپ. ئۇنداق مۇناپىقنىڭ ئۆزى ئاشۇ ئوخشايدۇ. مۇناپىق مۇشەببەھ، ماچۇ، ما مۇشەببەھۇن بىھ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە يەنە نېمە دېمەكچى؟ ھۇم سۇممۇن دېگەن گەپ. ھۇم كەسۇممىن، يەنى ئۇلار گاسقا نېمىگە ئوخشاش. نېمە ئۇ؟ گاسقىچۇ ئوخشاش. بۇكمۇن گاچقا ئوخشاشكى گەپ قىلالمايدۇ. قارىغا ئوخشاشكى كۆرەلمەيدۇ دېگەن گەپ بولىدۇ. بۇ نېمە بولدى بۇ يەردە؟ تەشبىھچۇ بولدى. يەنى بۇ يەردە نېمە مەقسۇت؟ بۇ يەرنىڭكى ئۆزىدە ۋەجھى نېمە؟ مۇشەببەھ نېمە؟ ئادەتتە تەشبىھ مەھزۇپ. مەھزۇپ. مەھزۇپ بولغاندىكىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇمۇ تەشبىھنىڭ قاتارىغىچۇ كىرىدۇ دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن، ۋەننەزەرۇ ھاھۇنا. ئەمدى بىزنىڭكى تەتقىق قىلىدىغىنىمىز، يەنى قارايدىغىنىمىز ما ھازىرقى تەشبىھ بابىدا شۇ تەشبىھنىڭكى رۇكۇنلىرىنىڭ ئۈستىدە توختايمىز. تەشبىھنىڭ قانچىسى بار؟ تۆت دانە رۇكۇنى بار. ۋەجى نېمە؟ مۇشەببە، مۇشەببە بىھى، ۋەجى شەبە، ئادى تەشبىھ. مۇشۇ تۆتى تەشبىھنىڭ رۇكنى بولىدۇ. بىزنىڭكى ھازىر قارايدىغان مۇشۇ تۆت تەرەپنىڭ ئۈستىدە گەپ قىلىمىز. بۇنىڭ ئۈستىدە باشقىسى گەپ قىلمايمىز. مانا تەشبىھنىڭ رۇكنى قاۋۇ؟ تەشبىھنىڭ رۇكنى، ئۇ تەشبىھنىڭ ئىككى تەرىپى. مۇشەببە، مۇشەببە بىھى. ۋە ئۇنىڭكى ۋەجىسى. ۋەجىسى قاۋۇ؟ ۋەجى شەبە. ئىككىسى ئوتتۇرىدا چاتىدىغان ھېلىقى نېمە بار؟ زەيدۇن كەل ئەسەدى فىش شىجائەتى. زەيد يولۋاسقا ئوخشاشتۇر باتۇرلۇقتا دېسەك، فىش شىجائەتى دېگەن ۋەجى شەبە، مانا كە دېگەن ئادەتى تەشبىھ، زەيد دېگەن مۇشەببە، ئەسەد دېگەن مۇشەببە بىھى. يەنى ئادىتىنىڭ ئۈستىدە بولىدۇ. ۋە يەنە بىزنىڭكى بۇ يەردە قارايدىغىنىمىز، تەتقىق قىلىدىغىنىمىز شۇ تەشبىھتىن بولغان غەرەزدە. يەنى نېمە ئۈچۈن مانا ئوخشاتتىڭىز؟ مەقسىتىڭىز نېمە؟ نېمە ئۈچۈن ئوخشاتتى بۇ ئادەم؟ بۇنى ئۈستىدە تەتقىق قىلىمىز. يەنە بىرسى ئاندىن كېيىن شۇ تەشبىھنىڭكى قىسىملىرى. يەنى بۇنىڭكى رۇكۇنلىرى، شۇنداقمۇ بۇنىڭ رۇكۇنلىرى، ئۇنى ئادەت ۋە ئۇنىڭ غەرەزى ئۈچۈن بىلدۇق. بىلگەندىكىن بۇ ئېتىباردا بۇ تەشبىھ قانچە قىسىم بۆلۈنىدۇ؟ بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز نېمىدە؟ تەشبىھ بابىدا دەيدۇ. ۋە تەرەپاھۇ ئىمما ھىسسىيانى دەيدۇ. ئەمدى بۇ يەردە بىرىنچى بولۇپ قارايدىغان نەرسە تەشبىھ رۇكۇن بولۇپ، بىرىنچى بولۇپ نېمە دېدى؟ ئىككى تەرىپى دېدى. مۇشەببە، مۇشەببە بىھى. بۇنىڭ ئۈستىدە توختايمىز دېدى. ئانداق بولغاندىكىن مۇ يەردە دەيدۇ، تەشبىھنىڭ ئىككى تەرىپى يا ئىككىلىسى نېمىدۇر؟ ھىسسىيدۇر. يەنى مۇشەببە ۋە مۇشەببە بىھى ھەر ئىككىلىسى بىزنىڭكى ھېسسىي سەزگۈمىز ئارقىلىق بۇنى بىلگىلى بولىدۇ دەيدۇ. مەسىلەن، قانداق ئوخشاش؟ مەڭزى ۋە قىزىل گۈل ئوخشاش. مەسىلەن، نېمە دەپتۇ؟ ۋاي، ما ئادەم خېنىمنىڭكى مەڭزى گۈلگە ئوخشاش شۇ دەپتۇ. گۈلگە ئوخشاشتۇر دېگەندىكىن، خېنىمنىڭكى مەڭزى دېگەن كۆزىمىز كۆردۇق ئەنە. ما قىزىل گۈلنىمۇچۇ، قىپقىزىل بۇنىمۇ كۆزىمىز كۆردۇق. ئىككىلا تەرەپ مۇشەببە، مۇشەببە ھەر ئىككىلا نېمە بولدى ئەنە؟ ھېسسىي بولدى. سەزگۈ ئەزا ئارقىلىق بولدى. بۇ كۆز بىلەن بولغان بولدى. يەنە بىرسى ئاندىن كېيىن سەۋتۇ زەئىپ ۋەل ھىمس. مەن ئاجىز ئاۋازغا ئوخشاشتۇر. ئاجىز ئاۋاز ۋە پىچىر-پىچىر ئاۋازغا ئوخشاشتۇر دەپتۇ. ئەمدى ئاجىز ئاۋاز، ئاۋاز بوش چىقىدىغاننى، مەسىلەن، بىر ئادەم ئاۋاز بوش چىقسا نېمىگە ئوخشىتىمىز؟ پىچىر-پىچىر قىلىدىكەنسىلە دەيمىز. پىچىر-پىچىر. بۇ ئانى ئوخشاتتۇق. ئەمدى شۇ پىچىر-پىچىر، ئاۋاز بوش دېگەن گەپ نېمىدە ئۇقىمىز؟ قۇلىقىمىز ئاڭلاپ بىلىمىز، سەزگۈ ئەزانى. ئۇنىڭدىن باشقا پىچىر دېگەن گەپنى مۇشۇ، ئۇمۇ قۇلاق ئارقىلىق بىلىمىز. مۇشەببە ۋە مۇشەببە ھەر ئىككىلىسى بولدى، ھېسسىي بولدى. ۋە پۇراق ۋە ئەمبەرگە ئوخشاش. مەسىلەن، ۋاي، ما ئادەمكەن، ئەمبەرگە ئوخشايدىكەن ئەمەسمۇ؟ ئەمبەردەك پۇراپ كېتىپلا دەيمىز. دېگەنلىكنىڭ ئۆزى نۇكھە دېگەن پۇراقنى بىز نېمە ئارقىلىق بىلىمىز؟ سەزگۈ ئەزايىمىز ئارقىلىق، مانا، ھېسسىي. بىلىمىز، ئەمبەرنى شۇنداق بىلىمىز، مۇشەببە، مۇشەببەينى بۇ نېمە بولدى؟ ھەر ئىككىلىسى مانا ھېسسىي بولدى. ۋە تۈكۈرۈككە ئوخشاش ۋە ھاراققا ئوخشاش دەپتۇ. مانا بىر ئادەمنىڭكى تۈكۈرۈكىنىڭكى قانداق بولۇشىنى نېمە بىلىمىز؟ تىل بىلەن تېتىپ بىلىمىز. ھاراقنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئۇنى نېمە دەپ بىلىمىز؟ مانا بىزنىڭكى سەزگۈ قۇۋۋىتىمىزدىن ئىبارەت بولغان بىرسى بولغان تىل تېتىش ئارقىلىق بىلىمىز. بۇ ھەر ئىككىلىسى نېمە قىپتۇ بۇنى؟ مۇشەببە، مۇشەببە بولۇپ ھەر ئىككىلىسى ھېسسىي بوپتۇ. يەنى بىر ئادەم دەيدۇ ئۆزىنىڭكى، مەسىلەن، بىر ئادەمنى، بىر ئايالنى داڭلاپ كەتسە، بۇنىڭكى تۈكۈرۈكى دېگەن ھاراققا ئوخشايدۇ سىلىنىڭ دەپ. دېگەندىن كېيىن، چۈنكى ھاراق دېگەن، بۇ ھاراققا زاباي دېگەن ئادەمنىڭكى ئېتىقادىدا ھاراق دېگەن بەك تاتلىق دەيدۇ. شۇڭا ئاچچىق نەرسە تاتلىق ئىچىدىغان گەپ. يەنى مۇشۇنداق تاتلىق دەپتۇ. بۇ ھېسسىي بولدى يەنە. يەنە بىرسى ئاندىن كېيىن جىلدى نائىم ۋەل ھەرىر. يەنە بىرسى يۇمشاق تېرىنى نېمە ئوخشاپتۇ؟ يىپەككە ئوخشىتىپتۇ. ۋاي، سىلىنىڭكى بەدىنىڭ يىپەك، يىپەك دەپتۇ خوتۇننى. دېگەن بولسا، مانا، ئايالنىڭكى بەدىنىنىڭكى يۇمشاق ئىكەنلىكىنى نېمىدە بىلىدۇ؟ سىلاپ. يىپەكنىڭكى يۇمشاق ئىكەنلىكىنى سىلاپ بىلىمىز. يەنى ئىنساندا بەش دانە سەزگۈ ئەزا بار. كۆز، قۇلاق، بۇرۇن، تىل، قول بىلەن سىلاپ بىلىدىغان ئالەت. بۇ بەش سەزگۈ ئەزا. مانا مۇشەببە، مۇشەببە بۇنىڭ ئۆزى. ھەر ئىككىلىسى مۇشۇنداق بولغان بولسا، بىز بۇنى دەيدىكەنمىز، بۇنىڭ ئىككى تەرىپى ھېسسىي بولغان تەشبىھ دەپ ئاتايدىكەنمىز. بۇ تۈگىدى. ئەۋ ئەقلىيانى. ئەۋ ئەقلىيانى دېگەن نېگە ئەتىپى؟ ھېسسىيانىغا ئەتىپى. ياكى ھەر ئىككىلىسى، يەنى مۇشەببە ۋە مۇشەببەھۇن بىھى، ھەر ئىككىلى تەرەپ ئەقلىيدۇر. بۇنى بەش سەزگۈ ئەزا قىلىپ قاراپ، مانا ئاڭلاپ بىلگىلى بولمايدۇ بۇنى. پەقەت ئەقلىمىزنى ئىشلىتىش ئارقىلىق بىلىمىز. مەسىلەن، ئىلىم ۋە ھاياتقا ئوخشاش. مەسىلەن، ئىلىم دېگەن نېمىدۇر؟ ھاياتقا ئوخشاشتۇر دەپتۇ. ئىلىمنىڭ ئۆزى بىر ئادەم كۆردىما؟ ئاقمۇ، قارىمۇ، يا كۆزىمىزدە، يا قۇلىقىمىزدا، يا قولىمىزدا تۇتۇپ مانا بىلگىلى بولمايدىغان نەرسە. بۇنى ئەقلىي تەپەككۇر ئارقىلىق بۇنىڭكى مەۋجۇت ئىكەنلىكى ئۈچۈن بىلىمىز. ئەمما ھايات مۇشۇ شۇنداق. مانا ئىلىم دېگەن مۇشەببە، ھايات دېگەن نېمە؟ مۇشەببە بىھ. ئۇنداق بولغاندىكىن ھەر ئىككىلىسى ھاياتنىڭكى، مەسىلەن، مىدىرايدۇ، بۇ مىدىرانىڭ ئۆزى ھايات ئەمەس. بۇ ھاياتنىڭكى تەسىرى. ما بىر جان باركەن دېگەنلىكى ئۈچۈن جاننى بېرىش ئۇقۇشنى قانداق ئۇقىمىز؟ بۇ يەردە مۇنداق مىدىرىغان بولسا، تىنغان بولسا، ئاندىن كېيىن ھە، جېنى باركەن دەيمىز. لېكىن جاننى بىز يا كۆرۈپ، يا تېتىپ، يا سىناپ بىلدۇقما؟ بىلمىدۇق. ئۇنىڭ ئۈچۈن بىلگىلى بولمايدىغان نەرسە. ئۇنىڭكى بار ئىكەن، ئەقىل تەپەككۇر ئارقىلىق، ھە، ما ئادەم مىدىراۋاتىدۇ، مىدىرىغاندىكى جېنى باركەن دېگەن گەپ، بۇنى ئەقىل ئىشلىتىش ئارقىلىق بىلىمىز. ئۇنداق بولغاندىكىن بىر ئادەم ئىلىمنى ھاياتقا ئوخشىتىپتۇ. ئوخشاتقان بولسا ھايات، ئىلىمنىڭ ئۆزى مۇشەببە، ھايات مۇشەببە بىھ بولىدۇ. ھە، ھەر ئىككىلىسىنىڭ ئۆزى قانداقكى ۋەجھى شەبەھ نېمە؟ ۋەجھى شەبەھ قانداقكى ھاياتنىڭ ئۆزى بىر ئادەمگە پايدىلىق مۇشۇنداق ھەرىكەتنى ئېلىپ كەلگەندەك جانلىقلىرىنى، ئىلىمنىڭ ئۆزىمۇ بىر ئادەمنىڭ ۋۇجۇدىغا كىرگەن بولسا، بۇ ئادەم جانلىقنى، يەنى ھاياتنىچۇ ئېلىپ كېلىدۇ دېگەن بار تەرەپتىن شۇڭا ئىلىمنى ھاياتقىچۇ ئوخشىتىدىغان گەپ. ھەر ئىككىلىسىمۇ ئەقلىي بولدى. ياكى مۇختەلىپتۇر ھەر ئىككىلا تەرەپ. ئىككى تەرەپ مۇختەلىپ بولسا قانداق بولىدىكەن؟ مۇشەببە ھېسسىي، مۇشەببەھۇ بىھ نېمە؟ ئەقلىي. ياكى مۇشەببە ئەقلىي، مۇشەببەھۇ بىھ ھېسسىي. شۇڭا قانچە؟ ئىككى، ما ئىككى تۆت بولىدۇ. ۋەجھى شەبەھ تۆت دانە بولدى، تۆت دانە شۇ چىقتى. مەسىلەن، مەنىيەت ۋە سەبۇغا ئوخشاش. ئۆلۈم ۋە يىرتقۇچ ھايۋانغا ئوخشاش دەيدۇ. مەسىلەن، ئۆلۈم دېگەن گەپنىڭ ئۆزىنى بىر ئادەم ئۆلۈپتۇ دېسە، بۇنى سەزگۈ ئەزا ئارقىلىق بىلگىلى بولمايدۇ. ئۇ ئۆلۈپتۇ دېسە، ئۇنىڭكى ئۆلۈمنىڭكى، ئۇنىڭكى ھەرىكىتى تەسىرىنى بىلىمىز. قارىسا مىدىرىمايدۇ، ئەنە تىنىق يوق، بەدەن سوپ كەتكەن. بۇنى سېزىش ئارقىلىق بىلىمىز، كۆرۈپ، مۇنداق مىدىرىتىپ. ئەمما ئۆلۈمنىڭ ئۆزى ئاشۇنداق يا يىرتقۇچ ھايۋانغا ئاشۇنداق قاپقارا ئوخشامدۇ؟ بىز كۆزىمىز كۆردىمۇ؟ كۆرمىدى. يەنە بىرسى ئاندىن كېيىن مۇشەببە ھېسسىي بولدى، ئەنە. سەبۇ دېگەن نېمە؟ يىرتقۇچ ھايۋان. يىرتقۇچ ھايۋاننىڭ ئۆزى مۇشەببە بۇ بولدى. بۇ نېمە؟ ھېسسىي. نېمە بولدى ھېسسىي؟ چۈنكى يىرتقۇچ ھايۋان بىز كۆرىمىز. ئەنە ئاشۇ ھايۋاننى كارىداپ، چىشلەپ، ئاشۇنداق تارتىپ، ئاشۇ قان چىقىرىپ يېگەنلىكىنى، ھە، دەپ بىلىمىز. ئۇنداق بولغاندا بۇنى ئۇنىڭغا ئوخشىتىپ، مانا ئىككىلا تەرەپ. بىرسى مانىدا مۇشەببە ئەقلىي بولدى. مۇشەببە بۇ نېمە بولدى؟ بۇ يەردە ھېسسىيچۇ بولدى دەيدۇ. ۋەل ئەترى ۋە ئەتر ۋە ئېسىل ئەخلاققا ئوخشاش. يەنى ئەترنى نېمە ئوخشىتىپتۇ؟ مەسىلەن، ئېسىل ئەخلاققىچۇ ئوخشىتىپتۇ. ئۇ چاغنىڭ ئەتر نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ؟ مۇشەببە. مۇشەببە بولدى. ئانىدا مۇشەببە ئەقلىي بولدى. مانىدا مۇشەببە نېمە بولىدۇ؟ بۇ ھېسسىي بولىدۇ. مۇشەببە بىھ بولغان خەلق خۇلق كەرىم، ئېسىل ئەخلاق دەپ قالساق، ئۇ چاغدا بۇ مەنىۋى ئەقلىيچۇ، مۇشەببە بىھچۇ بولىدۇ. ئانىدا مۇشەببە بىھ نېمە بولدى ئۇنىڭدا؟ سەبۇ دېگەن، مانا بۇ، ھېسسىيچۇ بولدى. بۇ ئۇنىڭكى تەتۈر بولدى. يەنى بىر ئادەمنىڭ كۆزى ئەتىرنى ئېسىل ئەخلاققا ئوخشىتىپتۇ. ما ئەتىر پالان ئادەم ئېسىل ئەخلاققا ئوخشايدىكەن. يا ما ئەتىر ئۆزى پالان ئادەم ئوخشايدىكەن دەپ قويىدىغان ئىش بار. چۈنكى پالان ئادەم بەك، ما ئەتىر ئۆزى پالان ئادەم بەك ياخشى ئەخلاقلىق بولغان، گېپىمۇ تاتلىق، مۇنداق شېرىن بولغاندىكىن، ما ئەتىرنى شۇنىڭغا ئوخشىتىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭدا مۇشەببەھ بولغان ئەتىر ھېسسىي، ئۇنىڭكى مۇشەببەھ بىھ بولغان ئېسىل ئەخلاق نېمە؟ ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ مەنىۋى، ئەقلىي بولىدۇ. بۇ دەيدۇ. خوش. ما يەردە ئەقلىي، ھېسسىي دېگەن گەپ چىقتى. بىز بۇ نېمە دېگەن گەپ دەيدۇ. بۇنى ئۇقتۇق ئەمدى. لېكىن ما يەردە دەيدۇكى، مەقسىتىمىز ئىلىم بايان ئۆلىمالىرىمىزنىڭ مۇرادى ھېسسىي دېگەن گەپ بىلەن بولغان مۇرادى دەيدۇ. ئەمما مەنتىق ئۆلىمالىرى باشقا ئۇلۇم ئەقلىينىڭكى ئۆزىگە چۈشىدىغان بىر ئىستىلاھى بار. بۇنىڭكى ئەقلىي ياكى ھېسسىي دەۋاتقان بىر تونۇشى بار. ئەمما ئىلىم باياننىڭكى، ئىلىم مانىنىڭمۇ ئۆزى تۇشلۇق بىر ئىلىم پەن بولغاندىكىن، بۇنىڭ ئىچىدىكى چىققان ئالىملارنىڭ ئۆزىگە تۇشلۇق بىر خىل ئىستىلاھى بار. ھېسسىي دېگەن مەناسى بولىدۇ دەپ. ئەمما يەردە دەيدۇ، ھېسسىي دېگەن گەپ بىلەن بولغان مۇرادىمىز، بىز ئىلىم بايان ئۆلىمالىرىنىڭ ئەل مۇدرەك ھۇدۇر. ھېسسىي دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنە ئايەت دېدۇق، بەش نەرسىگە ئەزان، تېپىلغان نەرسە، ئۇقۇلغان نەرسە دەپ. مايا دەيدۇ، ئانداق بىر نەرسە تېپىلغۇچىدۇ، ئۇ نەرسە شۇدۇر. يەنى، ئاش بەش سەزگۈ ئەزا ئارقىلىق تېپىلغان، بىۋاسىتە تېپىلغان نەرسە ئۆزى شۇ دەيدۇ. ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ ھېسسىي دەيمىز دەيدۇ. ياكى شۇ تېپىلغان نەرسىنىڭكى ماددىسىدۇر، پايدىسىدۇر. يەنى ئۇ ھېسسىي دېگەن گەپ، بەش سەزگۈ ئەزا ئارقىلىق بۇنى شۇنى ياكى نېمە بولغان بولسا، بۇنى شۇنداق بىلىمىز. ياكى بولمايدۇ، ئۇ نەرسىنىڭ ئۆزى بىر قانچە نەرسە تەركىب تاپقان بولسا، ئۇنىڭ پارچىلىرىنى ئاش شۇ پېتىم ئاشتاقلا شۇ بىلىمىز. بۇ ئاشتاقلا شۇ بولىدۇ. بۇ نېمە؟ ئۇ ھېسسىي بولىدۇ. مانا بەش سەزگۈ ئەزالارنىڭكى بىرسى بىلەن. مانا بەش سەزگۈ ئەزانىڭ بىرى بىلەن بىر نەرسە، بىر ئاشۇ تاپقان بولساق، ئاشۇ بولغان بولسا، ياكى ئۇنىڭكى ماددىسى بولغان پارچىلىرىنى، ئۇ پارچىلىرى، ئەمما ئومۇمىي تېپىلمايدۇ، ئەمما پارچىلىرى تېپىلىدۇ. تېپىلغان بولسا، بىز ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ھېسسىي دەيمىز، دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ ھېسسىي دېگەن گەپنىڭكى ئۆزىگە مانا خىيالىي كىرىپ كەتتى. قۇۋۋەت خىيالىي بار ئىنساندا. يەنى بىر نەرسىنى قىلغان، ئويلايدىغان. خىيالپەرەس دەيمىزغۇ. بۇ نەرسىنىڭ ئۆزىنى يا ھېسسىي دېگىلى بولمايدۇ، ياكى بۇ نېمە دېگىلى، ئەقلىي دېگىلى بولمايدۇ. چۈنكى ئەقلىي دېيىشى ئەقىل ئىشلىتىش ئارقىلىق نەتىجە چىقىدىغان نەرسە. خىيالچۇ؟ ئۇنداق ئەمەس. خىيال قىلمىدۇ، قىلىپ ئاشتاق ئوخشايدۇ دەيدىغان نەرسە. بۇ نېمە؟ ئەقلىي قۇۋۋەت. چۈنكى ئىنساننىڭكى كاللىسىدا، بىر ئىنساندا قانداقكى بەش دانە سەزگۈ ئەزا بولغاندەك، ئىنساننىڭكى مەنىۋىيىتىدىمۇ بەش دانە بىر نېمە بار، بىر نەرسىچۇ، قۇۋۋەتچۇ بار. ئۇ قاۋۇ، مەسىلەن، نېمە؟ خىيالىي قۇۋۋەت، ئەقلىي قۇۋۋەت، ئاندىن كېيىن ھاپىزە قۇۋۋەت، مانا ئۇنىڭدىن كېيىن ۋەھمىي قۇۋۋەت، ئۇنىڭدىن كېيىن تەپەككۇر قۇۋۋەتمۇ مۇشۇ دەيدىغان بەش دانە قۇۋۋەت بار. بۇنىڭ ئىچىدە بىرىنچىسى، ئۇ نەرسىنىڭ ئۆزىنى قانداق قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ئۇ نەرسىنىڭ ئۆزىنى خىيال قىلىمىز. ئۇنىڭدىن كېيىن بۇنى مېڭىمىزگە ئەكىرىپ، ئۇنى مېڭىمىزدە ساقلايمىز. ساقلىغاندىن كېيىن ئۇنى ئاندىن كېيىن تەپەككۇر، ئۇنى يۇغۇرىمىز. يا توغرىمىدۇ، توغرىمۇ، قانداق بولارمۇ، بولماسمۇ دەپ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن قۇۋۋەت ئەقىل ئىشلىتىش نەتىجە چىقىرىمىز. بۇ نېمە؟ مانا قۇۋۋەت ئەقلىيەدىن ئىبارەت، مەنىۋىيدىن ئىبارەت بولغان نەرسىچۇ مۇشۇ. شۇنىڭ ئىچىدىن خىيالىيمۇ، ئەمما ئاشتا بولغان بىلەنمۇ، لېكىن بۇ خىيالىي ھېسسىي دېگەن تەرىپنىڭ ئىچىدە ئىلىم بايان ئۆلىمانىڭ نەزىرىدە بۇنىڭ ئىچىگە كىرىپ كېتىدۇ. ئېلىپ كىرىپ كېتىدۇ. قانداقكى ئۇ شائىرنىڭ سۆزىگە ئوخشاش. نېمە دەپتۇ شائىر؟ وكأن محمر الشقيق إذا تصوب أو تصعد أعلام ياقوت نشرن على رماح من زبرجد دەپتۇ. گوياكى شەقىقۇن نوماننىڭكى قىزىل گۈلى. بىز شەقىقۇن نومان دەپ ھەشقىپەچەك. يەنى قىزىل گۈل بۇ. قىزىل گۈل بولۇپ ئوتتۇرىسى قارا، ئەتراپ قىپقىزىل گۈل ئەمدى. مۇشۇ گۈلنى دەيدۇ شەقىقۇن نومان دەپ شۇ ئاتىلىدۇ ئەرەبچىدە. مانا مۇشۇ شەقىقۇن نومان دېگەن گۈلنىڭ قىپقىزىلى قاچانكى پەس بولسا يا ئۆرۈلسە، شامال چىقىپ شۇ گۈلنىڭ ئۆزى مۇنداق، مۇنداق قىلسا، بۇ نېمە ئوخشايدۇ بۇ دېسە، دەيدىكى، ئۇ مانا ياقۇتتىن بولغان بىر بايراققا ئوخشايدىكى، مانا چېچىلدى بۇ ياقۇتنى زەبەرجەتتىن بولغان نەيزىنىڭكى نېمىسىگە، ئۈستىگە. زەبەرجەت، زەبەرجەت دېگەن ئۇلۇغ تاش بار. تاشنىڭكى، ئاشۇ تاشتىن ياسالغان بىر نەيزە بار. نەيزىنىڭكى ئۈستىگە، نەيزىنىڭ ئۈستىگە ياقۇتتىن ياسالغان بىر بايراق. ياقۇتتىن، تېگى نېمە ئۇ؟ زەبەرجەت. زەبەرجەت بولغان نېمە؟ زەبەرجەت بولدى. بۇنىڭكى ئۈستى، ياقۇتتىن ياسالغان بىر نېمە بولىدۇ؟ بايراق بولىدۇ، ياقۇت ياسالغان. ياقۇتتىن ياسالغان بايراقنىڭ ئۆزى مۇنداق قىلسا، ھېلىقى ھەشقىپەچەكنىڭكى، گۈل، قىزىل گۈلنىڭ ئۆزى پەس شامال مۇنداق بولغان چاغدا، مانا، تېگى تاشتىن ياسالغان، بايراقنىڭ ئۆزى قانداق بولىدۇ؟ مۇنداق، مۇنداقچۇ بولىدۇ. بۇ خىيال يوق. ھازىر بۇ نېمىدە ئەمەلىيەت يوق بۇ. ئەمەلىيەت ئۈچۈن يوق. بارمۇ؟ شۇنداق بىر نەرسە تېپىلمىغان. ھېچقانداق چاغدا، ھېچقانداق ۋاقىت ئۆزىدە تاشتىن ياسالغان بىر، ئاشۇ نەيزىنىڭ ئۈستىگە، مانا ئاشۇ ھېلىقى نېمىدىن، نېمە قىلغان، مانا ياقۇتتىن ياسالغان بىر بايراق ھېچقانداق يوق. بۇنى خىيال قىلىپ، خىيالىمىزدا بار ئەمدى. خىيال بۇنداق قىلسا بولىدۇ. بۇ خىيال قىلىش بولىدۇ. لېكىن بۇنىڭكى ھەر بىرسىنىڭكى ماددىسى، يا ماددا پارچىسى دېدۇق يا، ماددىسى قاۋۇن. ھەشقە پېچەك دېدۇق، نېمە؟ مۇشەببەھۇن بىھى بولدى. مۇشەببەھ بولدى. مانا ھەشقە پېچەك دېدۇق. مانا مۇنداق، مۇنداق ئېرىلدى، نېمە قىلدى بۇ؟ مانا كۆزىمىز كۆردۇق. ئاندىن كېيىن ئۇنىڭ پارچىسى بولغان ئەلام، ئەلەم دېگەن بايراق دېدۇق، ئايرام بىلىمىز، ياقۇتنى بىلىمىز. ئاندىن كېيىن نەيزىنى بىلىمىز، زەبەرجەتتەك تاشنىڭ ھەر بىر پارچىسىنى بىلىمىز. ئەمما بۇنىڭدا مۇرەككەپ بولغان ھالەتتىكى بىر نېمە بار؟ سۈرەت بار. بۇنداق بىر نەرسە ئەمەلىيەتتە يوق. لېكىن خىيالىمىزدا شۇ بار. بار بولغاندىن كېيىن بۇنىڭكى پارچىسى ئەمەلىيەتتە ھېسسىي ئەزالار ئۇققىلى بولىدىكەن. شۇ ئېتىبار بۇ خىيالىي نەرسە. بۇ ئېتىبارەن بىز نېمە دېگەنمىز؟ بۇنى ھېسسىينىڭ ئىچىگە كىرىدۇ دەيمىز دەيدۇ. وبالعقلي ما عدا ذلك. مانا ئەمدى يۇقىرىقى نېمىگە ئەتىپ بۇ؟ والمراد بالحسي المدرك دېگەن يەرگە نېمە؟ ئەتفى. ۋە مۇراد ئەقلىي بىلەن. بىز ئەمدى يۇقىرىدا ھېسسىي بولىدۇ، ئەقلىي بولىدۇ دېدۇق. ھېسسىينى شۇ ئۇقۇپ بولدۇق. ھېسسىينى گېپىنى نېمە قىلدى ھازىر؟ تۈگىدى. ئەمدى بۇ يەردە دەيدۇ مۇسەننىپ، مانا ئەقلىي بولىدۇ يا ئىچكىرى تەرەپ دېدى. نېمە؟ مۇشەببە، مۇشەببە ئىلەينىڭ ئۆزى. ئۇنداق بولغاندىن كېيىن، ما يەردىكى ئەقلىي بىلەن بولغان مۇرادىمىز، بىز بايان ئۆلىمالىرىمىزنىڭكى، ئاندا بىر نېمەسىكى شۇنىڭدىن باشقا نەرسە بولغان بولسا. يەنى يۇقىرىقى قاۋۇ ھېسسىيدىن باشقا، خىيالىيدىن باشقا بولغان نەرسىنىڭ ھەممىنى بىز نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ ئەقلىي دەيدىكەنمىز، دەيدۇ. بايان ئۆلىمالىرىمىزنىڭكى كۆز قارىشى. ئۇنداق بولغاندىن كېيىن كىرىپ كەتتى. بۇ ئەقلىي دېگەن گەپنىڭ ئىچىگە ۋەھمىي قۇۋۋەت ئارقىلىق بىلىنىدىغان نەرسە ئۆزىچۇ بۇ كىرىپ كەتتى. چۈنكى ۋەھمىي قۇۋۋەت دېگەن ئىنساندا قانداقكى ئەقلىي قۇۋۋەتتەك بولىدىغان نەرسە. بۇ بىۋاسىتە بەش سەزگۈ ئەزا ئارقىلىق ئادەمنىڭكى، شۇ ئارقىلىق بىۋاسىتە مېڭىمىزگە تەسىر قىلسا، ئالدى ۋەھمىي بولىدۇ. ئالدىدا شۇنداق كۆرگەندە شاققىدە بۇ قانداق، قانداق دەيمىز. ۋەھمىي قۇۋۋەتنىڭ ئۆزى كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزى كىچىك بالىلاردا، ئەقلى ئاجىز كىشىلەردە بۇ قۇۋۋەت جىق. بۇ مېڭىسىنى ئىشلىتىپ بولغۇچە، كۆزى كۆرگەن، قۇلىقىدا ئاڭلىغان، قولىدا تۇتۇپ قالغان نەرسىنىڭ ئۆزىگە شۇنى ئىشىنىپ كېتىدۇ. شۇ بويىچە ئەمەل قىلىپ كېتىدۇ. شۇڭا بۇنداق ئىنسانلار، بىر نەرسە بوپ بولغۇچە ئىشتە قورقۇپ كېتىدىغان، ئىشتە دەككە-دۈككە كېتىدىغان ئادەملەرچۇ شۇ. ئەمما بۇ ئادەملەرنىڭ ئۆزى ئەقىل نېمە؟ ياش بىر يەرگە كەلگەن، ئېغىر بېسىق، بىر نەرسە بىلىدىغان، مۇشۇنداق ئادەمنىڭ ئۆزى ھەر قانداق ئىش ئالدىرىمايدۇ. ئالدىرىماي، ئۇ قورقمايدۇ. شۇڭا ئاياللار ۋە كىچىك بالىلارنىڭكى مىجەزى مۇشۇ، ئۇلاردا ۋەھمىي قۇۋۋەت جىق بولغاندىكىن، چۈنكى ئۇلارنىڭكى قىلىدىغان ئىشى كۆز بىلەن، قۇلاق بىلەن مۇشۇ ئاڭلايدىغان گېپى جىق. گېپى جىق بولغاندىكىن كۆپىنچە شۇنى ئىشىنىپ كېتىدۇ. شۇنى ئىشىنىپ كېتىپ، ۋاي، شۇ ئۇنىڭ مىجەزى سۇيۇق. ئۇ گەپ بول شارىرىت قىلىدۇ، شۇڭا ھېسسىياتچان. بۇ تەرەپتىن ئاشۇنداق بولىدىغان گەپ. بۇ ۋەھمىي قۇۋۋەت سەل ئۇلاردا جىق. ئەمما ئەمدى ئەر كىشىدىمۇ بار، ئۇنى يوق دېمەكچى ئەمەس. ئەمما ئەر كىشىلەر ئايالغا قارىغاندا ئۇنداقچۇ ئەمەس. سەل ئېغىر بېسىق. ئۇنىڭكى جىسمىمۇ، ھەرىكىتىمۇ شۇنى تەلەپ قىلىدۇ. چۈنكى ئالدىرىماي ئىش قىلىدۇ بۇلار. ئىشتە ئالدىراڭغۇ ئەمەس. ئاياللارچۇ ئىشتىگەرەك ئالدىراڭغۇ. ئۇنداق بولغاندىكىن ۋەھمىي قۇۋۋەت ئارقىلىق ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇنداق بىر نەرسە بولغان بولسا، بۇمۇ ئەقلىي نەرسىنىڭ ئىچىگىچۇ كىرىپ كېتىدۇ دەيدۇ. يەنى ۋەھمىي دېگەن نېمە ئۇ؟ ئاندا بىر نەرسىكى ئۇ تېپىلغۇچى ئەمەس، ئۇ نەرسە نېمە قىلمايدۇ؟ تېپىلمايدۇ. يەنى ئۇنى بەش سەزگۈ ھازىر ئۇقمايمىز، يوق دەيدۇ. مەسىلەن نېمە؟ مەسىلەن دەيدۇ، ۋەھمىي قۇۋۋەت جىق بولغان ئۆزى، ۋاي، ما يەردە دېگەننى نېمە بار؟ شەيتان باركەن. مەسىلەن، ما يەردە قورقۇنچلۇق بىر نەرسە، ۋاي، ئات باركەن، ما دېگەن شاققىدە قورقۇپ كېتىدۇ. بۇ، مەن ئايا يولۋاس باركەن، شەيتان باركەن، مەسىلەن، مۇنداق نەرسە باركەن، ئۇنداق قويۇپتۇ، مۇنداق قويۇپتۇ دېسە، بۇ نەرسىنىڭ ئۆزى ۋەھمىي قۇۋۋەت بىرىنچى تەسىر قىلىپ، شۇ ئا نەرسە ئىشتىكى قىلىپ، بۇنىڭ تەسىرى ئۇچراپ كېتىدۇ. ئەمدى ۋەھمىي قۇۋۋەت ئۇ نەرسىنىڭ ئۆزى ئەمەلىيەتتە ئۇقۇلمايدۇ. كۆز مۇنداق قارىسا يوق، قېنى دېسە تۇرىدۇ ئەمدى. قېنى دەيدۇ. ۋە ئەگەر تېپىلىنسا، شۇ ۋەھمىي قۇۋۋەت ئارقىلىق ئۇققان نەرسە جەزمەن بولىدۇ. ئۇ نەرسىنى مەن ئەقىل بىلەن تاپقىلىچۇ بولىدۇ. دەيدۇ. قانداقكى، مانا ئۇ شائىرنىڭ سۆزىدىكى سۆزىدە. ۋە مەسنۇنەتۇن زۇرقۇن كەئەنيابى ئەغۋالى دەپتۇ. ۋە سۇغۇرۇلغان بىر قىلىچ باركى، كۆپكۆك ئىدى. كۆپكۆك دەپتۇ. مەسنۇنەتۇن دېگەن گەپ. يەنى سۇغۇرۇلغان بىرسىنىڭ ئۆزى نېمە؟ شۇنداق ئىشتىك. سەن نە دەيدۇ؟ مەسنۇن دېگەن، نە ئىشتىك قىلىپ شۇ سۇغۇرۇلغان قىلىچ دېگەن گەپ، نەيزە دېگەن گەپ. ئۇنىڭكى بىرسى شۇنداق پار، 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 پار قىلىپ تۇرغان دېگەن گەپ. كى ئۇ نېمە كۆپكۆك ئاشۇنداق قىلىش نېمە ئوخشايدۇ دېسە، كەئەنيابى ئەغۋالىن. ئاز نېمە؟ ھېلىقى كارىۋاستى. ئېزىتقۇ دەيمىز بىز، ئېزىتقۇ دەيمىزغۇ. ئېزىتقۇلارنىڭكى ئۇتتۇر تىشىغا ئوخشاشتۇر دەپتۇ. ئەسكەرنىڭكى قولىدىكى ھېلىقى قىلىچنىڭ ئۆزى، نەيزىنىڭ ئۆزى ۋال-ۋۇل، ۋال-ۋۇل كۆپكۆك ئاشتاق تۇرسا، گويا بۇ ئاش ئېزىتقۇنىڭكى ئۇتتۇر تىشىغا ئوخشايدۇ دەيدۇ. ئېزىتقۇ دېگەن نېمە؟ ئېزىتقۇ قاپقارا ئالۋاستى دېگەن گەپ. ئالۋاستى دېگەن گەپ بولۇپ، بۇ يوق، ئەمەلىيەتتە يوق. ئەمما بۇ ۋەھمىي قۇۋۋەتتە ئاشتاق بولىدۇ. ۋوي، ئۇ يەردە بار، قاراڭغۇ ئۆيگە كىرىپ قالغىلى مەسىلەن. ئۇ يەردە شاتاق، بۇداق، بۇ شار-شۇر قورقۇپ كېتىدۇ. بۇ نېمە؟ ۋەھمىي قۇۋۋەت. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئېزىتقۇ دېگەن نەرسە ئۆزى يوق. قورقۇنچلۇق بىر نەرسە ئەمدى ئۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭ بىر ئۇتتۇر تىشى بار دېگەندىكىن، قورقۇنچ نەرسە، مۇنداق قاراپ ئادەم قورقۇپ، ھە، مۇشۇنىڭغا ئوخشايدۇ دېگەن گەپ بولىدۇ. ئاشۇ ئۇتتۇر تىشنىڭكى، ئېزىتقۇلارنىڭكى ئۇتتۇر تىشى دېگەندىكى بۇ ۋەھمىي قۇۋۋەت بولدى. مانا مۇشۇنداق كەلگەن بولسا، بۇنى ئەگەر تېپىپ قالساق، بىز يا كۆزىمىز بىلەن كۆرۈپ، مانا راست شۇنداقمۇ دەپ، ياكى قولىمىزدا سىلاپ بىلىمىز. بۇنىڭ ئۈچۈن تېپىپ قالغان يوق ئەمەلىيەتتە ئۇنداق بىر نەرسە دەيدۇ. مانا مۇشۇنداق بولسا بۇ نېمە بولىدۇ؟ مانا ۋەھمىي قۇۋۋەتتىن ئىبارەت بولىدۇ. مۇشۇنداق تەشبىھ بولۇپ قالغان بولسا، بۇ نېمىنىڭ ئىچىگە كىرىدۇ؟ مانا ئاشۇ ئەقلىي قۇۋۋەتنىڭ ئىچىگىچۇ كىرىدۇ دەيدۇ ئەمدى. ۋە كىرىدۇ. وما يدرك بالوجدان دېگەن، يەنى ئاشۇ يەرگە نېمىگە ئەتىپى؟ فيه الوهمي غا ئەتىپى. ۋە يەنە كىرىدۇ. شۇ ۋەھمىي ۋە ئەقلىي قۇۋۋەتنىڭ ئىچىگە ئانداق بىر نەرسىگە تېپىلىنىدۇ، ئۇ نەرسە ۋىجدان بىلەن. ئىنساننىڭكى ۋىجدان دەيدىغان، يەنى بىر نەرسىنىڭكى قانداق ئىكەنلىكىنى مەن تاپىدىغان بىر قۇۋۋەت بار. شۇ قۇۋۋەتنىڭكى ئۆزىدە تېپىلغان نەرسە بولسا، شۇ ئەقلىي قۇۋۋەتنىڭ ئىچىگە كىرىدۇ دەيدۇ. مەسىلەن، نېمە ئوخشاش؟ لەززەت ۋە ئەلەم ئوخشاش. مەسىلەن، تاتلىقلىق ۋە نېمە؟ دەرد. مەسىلەن، بىر نەرسىكى تاتلىق ئىكەنلىكىنى بىر قاتار يەپ تىل ئارقىلىق بىلىمىز. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭكى ئاشۇنىڭ تەمى بىر مەزگىل قېلىپ قالىدۇ. بىر يېرىمىزدە. شۇنىڭدەك بىر يەر ئاغرىپ كەتكەن بولسا، زادى ما بەدىنىمىز بىر يەر تەگدى، بۇ ھېسسىي. لېكىن ئۇنىڭدىن كېيىنكى بىر كاللىمىز قېلىپ قالغان بىر نېمە بار؟ دەرد بار. شۇ دەردنىڭ ئۆزى ئۇنى دەيمىز ۋىجدان. ھە؟ ئوت دېگەن ماناملا بىر قاتار، مەسىلەن، تۈرمىگە كىرىپ قالغان ئادەم قانداق بولىدۇ؟ تۈرمىگە كىرىپ قالغان ئادەم ئاشۇ ئۇرۇلۇپ، قىينىلىپ قالغاندىن كېيىن، ئىككىنچى قاتام شۇنداق تۈرمىنىڭ گېپىنى قىلىدىكەندىن كېيىن، دەرھال ئا نەرسە ئۇ نېمە كېلىدۇ؟ دەرھال ئۇ ئادەمنىڭكى ئېسىگە كېلىدۇ. ئېسىگە كېلىپ، ھە، ئاشۇ ئىكەن دەيدۇ. بۇنى ئىنساننىڭكى ۋىجدانىي قۇۋۋەت ئارقىلىق بۇنى تاپىدىغان نەرسە. مانا ۋىجدان تاپىدىغان نەرسە، قۇۋۋەت دەيدىغان بىر نەرسە بار. بولمىسا، ئۇنى تەپەككۇر قىلىپ بىلمەيدۇ بۇ ئادەم. ئەمدى بىر قاتار قىلىپ بولغاندىن كېيىن تەپەككۇر قىلىپ بىلسىمۇ، ئۇنى بىلمەيدۇ. چۈنكى بىر قاتار بولۇپ بولغاندىن كېيىن. بۇنى ۋىجدانىي قۇۋۋەت ئارقىلىق تاپتى بۇنى دەيمىز. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزىمۇ مانا ئەقلىي قۇۋۋەتنىڭ ئىچىدىكى نەرسىنىڭ ئىچىگىچۇ كىرىدۇ بۇ. بولمىسا، مەنتىق ئۆلىمالار ھەممىنى ئايرىۋاتىدۇ بۇ. ۋەھمىي قۇۋۋەت دېگەن ئاۋۇ، خىيالىي دېگەن ئاۋۇ، ماۋۇ دەپ. ئۇ بىر-بىرسىگە ئالاقىسىز. ئانچە ئالاقىسى يوق دەيدۇ. ووجهه ما يشتركان. ئەمدى ھازىر ما يەردە شۇ، بۇ يەردە قالايدىغان نېمىز، شۇ تەشبىھنىڭكى رۇكۇنلىرىدا قالايمىز، ئۇنىڭكى بىرىنچىسى نېمە بولىدۇ ئۇ؟ مانا، نېمە بولىدۇ؟ مۇشەببە، مۇشەببە ئىككى تەرەپ بولىدۇ دېدۇق. بۇ ئىككى تەرەپ بولىدىغان گېپى ھازىر نېمە قىلدى ئەنە؟ مۇشەببە، مۇشەببە بىر ئاشۇنداق ھېسسىي، ئەقلىي، خىيالىي، ۋەھمىي، ۋىجدانىي بولىدىكەن. ئۇنداق بولغاندىكىن، يەنى دېمەك، ئاساسەن ئىككى بولىدىكەن. قاۋۇ بولىدىكەن؟ يەنى ھېسسىي ياكى ئەقلىي بولىدىكەن. ھېسسىينىڭ ئىچىگە يەنى خىيالىي كىرىدىكەن، ئەقلىينىڭ ئىچىگىچۇ، يەنى ئەقىلدە ۋەھمىي كىرىدىكەن، ئۇنىڭدىن باشقا ۋىجدان ئارقىلىق تېپىلغان نەرسە كىرىدىكەن. يەنى مۇشەببە، مۇشەببە بىھ، مانا مۇشتاقچۇ بولىدىكەن. شۇڭا بۇ ئىش نېمە قىلدى ھازىر بۇ يەردە؟ ئىككى دەنىڭ ئۆزى تۈگىدى. ئەمدى ئۇنىڭكى ئۈچىنچىسى بار دېگەنتۇق. ئۈچىنچىسى نېمە؟ ۋەجھى شەبەھ. ۋەجھى شەبەھ. ھازىر مۇشۇ يەرگە كەلدۇق. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.